السلام علیکم سنگت آک، خیریت، ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک، جوڑ تکڑا۔ اینو بسن دا کیشنگی روڈے، روڈے نشان ایتا۔ The road ءِ اینو بسن، ظاہر ءِ نوشکی گرم ءِ تو ظاہر ءِ کم خرچ بالا نشین۔ ایکا ہونڈا موٹر سائیکل اسے بسن، ہونڈا نشان ایتا، ہونڈا ہرا دے۔ ہاں نا دے ہونڈا موٹر سائیکل اسے، دادے موٹر سائیکل اسے سر مسن۔ اور سیدھا بسن داڑے کیشنگی ءِ۔ ماسٹر نا مشین ءِ، the machine ءِ داسہ داڑے غسل کینہ۔ انتئے دیر اور دے دا ارا گڑا کہ ارے، بھاز طاقتور ءُ، انسان نا خاطر بھاز فائدہ مند ءُ۔ مالو ہم the message تسٹ کہ گنگا ٹی کہ تینے بٹیرہ دیر ٹی واپس فریش مسرہ۔ تو نن ہم بسن کم خرچہ والا مشین، لیٹر اس پٹرول، 1.5 لیٹر، 150 روپی۔ داڑے بسن سنگت آک ایڑے سائیڈ تولوکو، ننے پالٹ ئنا چاہ ئنا دعوت تسر۔ داسہ مچہ غسل اس کینہ، پدا کانہ او سنگت آتے اٹینڈ کینہ، اوفتا ہم ویلاگ ءِ جوڑ کینہ۔ چینل ءِ سبسکرائب کبو، کامریڈ حمید ءِ۔ دا سرسبز موسم بھاز برابر، the water tank ءِ، تالاب ءِ۔ اور the message ءِ کنا بالکل نوشکی نا سنگت آک گڑاس بسن، دا سنگت آک کل آتے زوم کتا۔ دا ڈیلی بریرہ، داسہ کنے پارے کامریڈ نن ڈیلی نے ایتینہ۔ بس انشاءاللہ داسہ ننا ڈیلی کرے 3-4 بجہ غا سفر ہندانگے کیشنگی ءِ۔ دا تو ارٹ ہنداڑے بجائے داڑے کوئٹہ غا کان، ایڑے مکان اس ہلے فضول خرچی، دا اے 8-10 ہزار روپی کرایہ، داڑے 100 روپی شام ئنا واپس ہن، ایڑے اراغا تینا فرسٹ کلاس، موسم ہم برابر ءِ، ٹھیک ٹھاک ءِ، تو کم خرچ بالا نشین ہم گڑاک چلینگرہ۔ سنگت آک نما بھاز بھاز منت وار، چینل ءِ سبسکرائب کیرے۔